بسم الله الرحمن الرحيم لنبيين نربيين برسولين مدنين بأخيه يسلاوه مسماهم بألين وبنوها بتولين بيهم على جتها والسبتها والشبلها وهما ونجل زكيما بسجا وديبا بيالبا كري والصادق حقا لما بموسى ورزا وَتَكِيَنَ وَنَكِيَنَ وَعَوْمِزِلِسْ كَرِيبُ الْحُجَّةُ وَهَتِ الْقَائِمِ بِالْحَقِّ الَّذِي يَزْرِبُ مِسَائِفْ بِحُكْمِ أَزْلِيٍّ بِتَكَبَّلْ بِقَبُولٍ حَاسَنِ رِبَّ دُوَانَ بِعَلِيَنَّ بِقَدِيِّ يا صاحب الزمان ادركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وعلى محمد صلى الله عليه وسلم نعره تكبير نعره تكبير نعره رسالت نعرہ رسالت نا نا میں آن تو لگی تو نعرہ حیدری نعرہ حیدری صلوات باواز بلند کہنا دخالک تو جہاں تجھ رہا منظور فرما دے ہر مومن ممالینو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرما دے میرے بھرا افضل خان دا صفحے ماتم چھایا منظور فرما امام حسین دا صدقے اللہ انہاں دے بچیاں دی زندگی دراز فرما ہر مومن موالی نو ہر تکلیف پریشانی تو محفوظ فرما میں حقیر دی نوکری منظور فرماون ساڈے بارہویں ہادی دا دل ظہور فرماون کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے سلامت رہا زندگی دراز ہوں تھوڑی مولا حسین تو سلامت رکھے کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے اس دشت کی آغوش میں وہ تقدیر بلی ہے بسم اللہ کراں کربل جسے کہتے ہیں وہ جنت کی گلی ہے اس دشت کی آغوش میں وہ تقدیر پلی ہے وعدہ انسان کی شہرگ میں خدا ڈھونڈنے والو توحید کی شہرگ میں حسین ابن علی ہے سلامت رہو سلامت رہو سلامت مولا حسین تم سلامت رہو سخی بادشاہ تو منگلا حسین وہ ہے جو زندگی کی مصیبتوں کو نڈھال کر دے حسین وہ ہے جو زندگی کی مصیبتوں کو نڈھال کر دے حسین وہ ہے جو بربریت کا سانس لینا محال کر دے حسین وہ ہے جو اپنے مومن کو خلد کے گھر سنبھال کر دے حسین وہ ہے جو ہر قدم پہ کوئی نہ کوئی کمال کر دے بسم اللہ کرم حسین اسرار زندگانی بس ایک سجدے میں کھولتا ہے حسین نو کے سنا پہ اکثر خدا کے لہجے میں بولتا ہے سلامت رہو مولا حسین تو سلامت رکھے سخی بادشاہ تو رنگلا میں زندہ و سلامت رہو خوش قسمت ہے او انسان جن دا علی جی ہے امام علی امام صرف شیعہ تے سنیاں دا نہیں علی امام پوری کائنات دا امام ہے اگو ہر کائیں دے ظرف دی بات ہے کوئی من لوے تو وطی علی ہے کوئی نہ مننے انہاں دے بارے سوچنا نہیں چاہیدا انہاں نو من لمنا چاہیدا جنہاں سوچے او شیطان بن گئے جنہاں صرف من لیا او سلیمان بن گئے
عید کریم عید لجپال انسان دی غربت نہیں دے دے جائیداد نہیں دے دے نیت پسند آ ون کہ ماں چس دین دے بسم اللہ کر نیت پسند آئے کہ نانا چس دین دین انہاں دے دروازے تے تو اسا نہیں بن دے انہاں دے دروازے دے ملائک سوال لیے انہاں دے دروازے دے نبی سوال لیے یمن دوستا ہے نا تاریخ والے جا ابو سمسام لکھا ہے پریشان تو نہیں ہوں پہ اپنے وطن تے مشہوری سونے سے بابا جی شوہرا سونے سے جو مسلمانوں دے ایک نبی آئے نا جیندہ محمد ہے کوئی ایڈا کریم تے ایڈا لجپال ہے کائنات واسطے او رحمت بن کے آئے سونا ایڈا ہے جڑا ایک ویری رج کے زیارت چکرے کلمہ پڑھے بغیر ہٹدا ہی نہیں دل چ حسرت پیدا ہوئی جو میں ونیا تے اس مسلمان دے نبی دی ون کے زیارت کراں سامان سفر تیار کیتا ناکت سوار ہو کے ابو سمسام نے سفر کرنا شروع کیتا اللہ جاندا ہے جمعے دنی آئی دیگر ڈھلدی پی آئی جدا ابو سمسام اپنی ناکا مسجد نبوی دے در تے آ کے بہائی ایں ڈاچی تو لتھاں تے پہلی نظر ہی حسنین دے نانے دے چہرے تے پئی تے اپنے آپ نو آندا ہے تے اونے سونا جی میں لوگ آ دے ہیں سلامت رہو بھائی سلامت رہو دنیا دراز ہو داچی تو لہ کے انے بندیاں دے پچھو بہن لگا حسنین دے نانے دے دید پئی تے میرے مولا فرمایا ابو سمسام اوتھے نہ بہو آ میرے تخت دے کول آ بھائی انے بندیاں نو کراس کریں دویا تخت دے قریب آیا نبی دے قدم بوس ہویا مولا مسکرا کے فرمایا میں تیرا نام بھی جاندا میں تیرا وطن بھی جاندا میں تیرا مقصد بھی جاندا لیکن میرا دل ہے ایتھے تخت کول اٹھ کھلو تے درباریاں نو اپنا تعارف کرا ان تخت کول اٹھ کھڑا ہے کتال پورے بھاوا سمے نہیں لالا زندگی ہووی اینو اٹھائے بابے نو باو سامنا ہی تے باہر بھگوان زندگی ہووی ان تخت کول اٹھ کھلا ہے افضل خان درباریاں دے پاس دیکھ کے آدھے میں یمن دوستا نا میرے ابو سمسام ہے 5000 بندے دا میں سردار ہاں اپنے خاندان دا میں وڈیرا اپنے وطن تے تواڈے اس نبی دی شہرت سنی ہے جو وڈا کریم تے وڈا لجپال ہے تے سونا اتنا ہے جڑا ایک ویری ویکھے کلمہ پڑھے بغیر ہٹدا نہیں کائنات واسطے رحمت بن کے آئے ہوں دل تو میرا اے میں کلمہ پڑھا پر انج میں پڑھنا کوئی نہیں میرے مولا فرمایا ابو سمسام کیویں پڑھ سے ہاتھ بن کے دے مولا میں جو اتھو سنی آئی جو تسا وڈے معجزہ نما ہو مولا میں کوئی معجزہ ویکھساں وت پڑھساں میرے مولا فرمایا پریشان نہ ہو آنکھیں تو دن نو رات کر دیواں سلامت رہو بھائی سلامت رہو زندگیاں دراز ہونا تواڈیاں رات نو دن کر دیواں مشرق نو مغرب کر دیواں مغرب نو مشرق کر دیواں ہاتھ بن کے دے مولا ایڈا وڈا معجزہ نہیں ویدا بس او جڑا سامنے کھجور والا درخت نا او اپنی جگہ ہی چھوڑ دے وے تواڈے تخت دے پاسے ٹردا ہی آوے تواڈی نبوت دی گواہی بھی دیندا آوے سلامت رہو بھائی چلو زندگیاں دراز ہون مولا حسین تم سلامت رکھے حسنین دے نال صرف ڈٹھا ہے میرے مولا حکم نہیں دتا درخت نے اپنی جگہ چھوڑ دیتی تخت دے پاسے کھجور دے درخت اڑدا ہی آندا ہے ہر پتے چ آواز پہ آندا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ قدمہ تے ہاتھ لا کے دے مولا ہن مینوں کلمہ پڑھایو نبیاں دے سردار نبی کلمہ پڑھایا اللہ جاندا ہے کتنے دے رسول دا مہمان رہیا جدا وطن تے ٹرن لگا ہاتھ بن کے دے مولا اے جڑا مینوں تسا کلمہ پڑھایا ہے تے میں جی 5000 بندے دا سردار ہاں تے اس 5000 بندے نوں تہاڈا کلمہ میں پڑھا لئی میرا انعام کتنا سی میرے مولا فرمایا پریشان نہ ہو گھبرا نہیں میں رسول وعدہ کریندا 100 اٹھ دے سان دو کو ہانڈا ہیرے جواہرات نہ لڑے ہویا نال میں جنت دی رسید دے سان ہاتھ بن کے دے ناراض نہ ہو تے تحریر تے لکھ دیو
نبیاں دے سردار نبی او تحریر لکھی اتے نبوت دی مہر لائی تحریر لے کے ٹر پیا اجا نو قدماں تائیں نہ گیا بت ہٹ آیا قدماں تے ہاتھ لا کے دے مولا میں 5000 بندے نو کلمہ پڑھاونا ہے انہاں کوئی ایک دے تے پڑھنا کوئی نہیں او مولا کہیں لے ایک بندہ پڑھسی کہیں لے دو پڑھسن کہیں لے چار پڑھسن تے موت ہی آ کے ہو سکتا ہے میں ادا ہی مر بنا ہو سکتا ہے اس 5000 بندے نو کلمہ پڑھا کے مدینے آوا تو سا کوئی نہ ہو میں انعام کون دے سی میرے مولا فرمایا ابو سمسام گھبرا نہیں میں وعدہ پیا کریندا میں کوئی نہ ہوسا تے اے انعام تینوں او دے سی جڑا میرا اصلی جان نشین ہو سی سلامت رہو بھائی سمجھ دی ہوں بسم اللہ کرا اپنے وطن تے آیا پتہ نہیں کتنا عرصہ لگا ابو سمسام نو کلمہ پڑھائے دے کلمہ جدا 5000 بندے پڑھ لیا وت اپنے آپ نو آکس بنا رسول تو اپنا انعام لے آوا اللہ جانتا ہے انہیں ناک تو سوار ہویا انہیں سفر کرنا شروع کیتا قدرتن انہیں جمعے دہی آئی انہیں دیگے ڈھلی ہوئی آئی اپنی ناک مسجد نبوی دے در تے بہائی دربار وچ نگاہ ماری تے تخت تے بہن والا کوئی اور آئی ایک بندے کو پوچھ دے میں نبیاں دے سردار نبی نو ملنا ہے اس آخیا وہ تو بہت دیر ہو گئی دنیا تو ٹر گئے اس آخیا جا نشین کون ہے اس آخیا یہ تو یہ جڑا وہ سامنے تخت بیٹھا ہے آدھا لگتا تو نہیں لگتا نہیں پر رسول دا حکم ہے بھائی تو ہاں انہیں بندیاں نو کراس کریں دویا تخت دے کول آیا رسول دی لکھی ہوئی تحریر دے سامنے رکھی اس تحریر پڑھی تے پسینہ لائے بیا تے ابو سمسام دے پاسے دیکھ کے آتا ہے سوٹھ دو کو ہانڈا ہیرے جواہرات نہ لڑے ہویا پہلی تے گالے بے عرب دی دھرتی تے دو کو ہانڈا اٹھی کوئی نہیں تے ہیرے جواہرات نہ لڑے ہویا بیت المال چ اتنا خزانہ ہی نہیں ایک لڑی بنے تے میں اے سوٹ کتھو دیواں تے جڑا اگلا ظلم کرائی ودا ہے بے لکھیو ہے جنت دی رسید دے سا تینوں کہیں آ کے اساں رسیداں دینے ہیں ہائے اللہ سوتے بیٹھے ہو مارا جی سمو نہیں نہیں یار اے تے گل نہیں او سانوں تاں اپنا ہی نہیں پتہ بھائی سانوں ملنی ہے یا نہیں اے دی تکرار شروع آ جا مسجد نبوی دے در تو سلمان دا گزر ہویا عقل مار کے دا ابو سمسام اس نہ تکرار نہ کر آسری جا نشین دے دروازے تے میں گھر آیا دو ہستیاں ٹر دیاں یا اس دروازے تے آ رکیاں جتھے نبی رک ویندا بھائی جان اجاں دستک نہیں دتی اندروں علی امام دواز آیا ابو سمسام سلمان رک منو میں علی آندا بھی ہاں اس لیے اپنے آپ نو آدھا اے اصلی جا نشین ہے جے میں نو ڈٹھا ہی نہیں تے میرے نام تو ہی واقف ہے بسم اللہ کراں علی امام دا قدم بہر آیا ابو سمسام قدم بوس ہوئے میرا مولا سب کا دا ہاتھ کانٹ تے پھیر کے فرمائے دین پریشان نہ ہو آکھے تو انعام ہونے دے ہاں مولا جی میں تو آدھا دل ہوئے اللہ جانتا ہے میرے مولا فرمایا میرا دل لے اتنا سفر کر کے آئے ہیں تھکو ہو سے آج رات قیام کر کل نماز زہر تو بعد اس رسول دی لکھی ہوئی تحریر مطابق میں علی تینو انعام لے سا سلامت رہو بھائی سلامت رہو دلی ہوں تو ہیں مولا حسین تم سلامت رکھیں سلمان نے فرمایا مدینے دے ہر دروازے تے ون ہر بندے نو میرا پیغام دے کل نماز زہر تو بعد پہاڑی دے دامن چ اکٹھے ہون جائے کدائی نہ ڈٹھی ہوے علی دی سخاوت سلامت رہو بھائی سلامت رہو بھائی سلامت رہو اللہ جان دے سلمان نے ہر بندے نو مولا دا پیغام دتا رات تا بڑی اوکھے سوکھے گزر گئی دیں ہویا نماز زہر تو بعد بندے پہاڑی دے دامن چ کٹے ہونے شروع ہو گئے ادو بتول دے دروازے تو چار ہستیاں ٹر پئیاں جناب سلمان جناب ابو سمسام میرے مولا امیر کائنات تے او دا وڈا پتر امیر حسن سلامت رہو بھائی سلامت رہو جدہ پہاڑی دے دامن اچ پہنچے تو میرے مولا مسکرا کے فرمایا ابو سمسام ہن انعام میں دیواں یا میرا بیٹا حسن دے وے
ਹੱਥ ਬਣ ਗਿਆ ਤਾਂ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਤਾਂ ਇਨਾਮ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਭਾਵੇਂ ਤੁਸਾਂ ਦਿਓ ਭਾਵੇਂ ਤੁਹਾਡਾ ਬੇਟਾ ਦੇਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਅਮੀਰੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰਾ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਹਸਨ ਬੇਟਾ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਨੂੰ ਪਹਾੜੀ ਦੇ ਦਾਮਨ ਚ ਲਾਏ ਵਨ, ਉੱਥੇ ਫਲਾਂ ਰੰਗ ਦਾ ਇੱਕ ਪੱਥਰ ਹੈ ਉਹਨੂੰ ਮੇਰਾ ਸਲਾਮ ਦੇਵੇ। ਪੱਥਰ ਹਟ ਵੇ ਸੀ, ਵਿੱਚ ਰੱਸੀ ਜ਼ਹਿਰੋ ਸੀ, ਉਹ ਰੱਸੀ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖੇ। ਅੱਗੂ ਇਹਦੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ ਯਮਨ ਮੰਨੇ, ਇਹਦੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੈ ਮਦੀਨਾ ਲਗਾਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਨੂੰ ਲੈ ਕੇ ਪਹਾੜੀ ਦੇ ਦਾਮਨ ਚ ਆਇਆ, ਜਦੋਂ ਉਸ ਪੱਥਰ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਬਾਬੇ ਦਾ ਸਲਾਮ ਦਿੱਤਾ, ਪੱਥਰ ਹਟ ਗਿਆ, ਵਿੱਚੋਂ ਰੱਸੀ ਜ਼ਹਿਰ ਹੋਈ, ਰੱਸੀ ਚਾ ਕੇ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖੀ ਤੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਦੁਨੀਆਂ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਇੱਕ ਗੱਲ ਮੇਰੀ ਯਾਦ ਰੱਖੇ। ਆਦਾ ਮੌਲਾ ਕਿਹੜੀ ਗੱਲ? ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਉੱਠਾਂ ਦੀ ਮਹਾਰ ਤੈਨੂੰ ਮਿਲ ਗਈ ਹੈ, ਹੁਣ ਤੂੰ ਇੱਕ ਦਿਨ ਟੁਰੇ, ਦੋ ਦਿਨ ਟੁਰੇ, ਛੇ ਮਹੀਨੇ ਟੁਰੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ ਟੁਰਦਾ ਰਹੇ, ਗੱਲ ਮੇਰੀ ਯਾਦ ਰੱਖੇ, ਪਿੱਛੋਂ ਬਾਹਾਂ ਤੇ ਨਾ ਵੇਖੇ। ਸਲਾਮਤ ਰਹੋ ਭਾਈ, ਸਲਾਮਤ ਰਹੋ ਭਾਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਆਉਂਦਾ ਰਹੇ, ਸਲਾਮਤ ਰਹੋ ਭਾਈ, ਸਲਾਮਤ ਰਹੋ, ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਮਹਾਰ ਛਿੱਕ ਕੇ ਟੁਰਿਆ, ਪਹਿਲਾਂ ਉੱਠ ਬਾਹਰ ਆਇਆ, ਉੱਠ ਦੇ ਗੱਲ ਟੱਲੀ ਆਈ, ਉਹ ਟੱਲੀ ਵੱਜੀ, ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਬਾਈ ਪਹਿਲਾਂ ਉੱਠ ਤੋਂ ਬਾਹਰ ਆ ਗਈ ਹੈ। ਵੱਤ ਦੂਜੀ ਟੱਲੀ ਵੱਜੀ, ਉਸ ਦੂਆ ਉੱਠ ਗਿਣਿਆ, ਤ੍ਰੀਆ ਗਿਣਿਆ, ਚੌਥਾ ਗਿਣਿਆ, ਕਾਫੀ ਸਫ਼ਰ ਕਰ ਗਿਆ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ, 170 ਉੱਠ ਗਿਣੇ ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਦਾ ਪਿੱਛਾਂ ਵੇਖਾਂ ਤਾਂ ਸਹੀ ਉੱਠੀਆਂ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਤਲੀਆਂ ਪਈਆਂ ਵੱਜਦੀਆਂ। ਜੋ ਪਿੱਛਾਂ ਬਾਹਾਂ ਤੇ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਹਸਨ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਮੁੱਲ ਗਈਆਂ ਏ, ਮੈਂ ਜੇ ਤੈਨੂੰ ਆਖਿਆ ਪਿੱਛਾਂ ਨਾ ਵੇਖੇ, ਅਬੂ ਸ਼ਮਸਾਨ ਕਿਆਮਤ ਤਾਈਂ ਟੁਰਦਾ ਰਹਿ ਮੈਨੂੰ ਤਾਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਅਲੀ ਦੀ ਸਖਾਵਤ ਜਾਰੀ। ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਬੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, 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 ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਦਾ ਖਾਨ ਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਬੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਸ਼ਾਬਾਸ਼, ਮੇਰੀ ਬੰਦਗੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਬੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਮੇਰੀ ਬੰਦਗੀ ਅਲੀ ਹੈ, ਚੰਨ ਤਾਰਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕਿਤੇ ਰੋਸ਼ਨੀ ਅਲੀ ਹੈ, ਕਿਉਂ ਮੁਸਲੇ ਤੇ ਲਾਵਾਂ ਤੇਰਾ ਨਾਮ ਯਾ ਅਲੀ, ਤੈਨੂੰ ਕਰਦਾ ਹੈ ਕਾਬਾ ਵੀ ਸਲਾਮ ਯਾ ਅਲੀ। ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ, ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਮੀਰ ਕਾਇਨਾਤ ਦੀ ਨਲਾਇਨ ਦੇ ਤਲੇ, ਹਰ ਮੋਮਿਨ ਹਰ ਆਜ਼ਾਦਾਰ ਨੌਕਰ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਦਾ। ਲੇਕਿਨ ਕਤਾਲਪੁਰ ਵਾਲਿਓ ਹੇ ਉਹ ਜਿਹੜਾ ਵਿਲਾਏ ਅਲੀ ਦਿਲ ਚ ਰੱਖਦਾ ਹੈ। ਆ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ, ਸੱਚਾ ਉਹ ਇੱਕ ਪਿਆਰੇ ਜੇ ਨੌਕਰ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾ, ਵਿੱਚ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਕਰਦਾ ਬੇਸ਼ੁਮਾਰ, ਸਾਰੇ ਮੋਦੀਆਂ ਨੂੰ ਆਖੇ ਤੇਰਾ ਮਿਸਾ ਮੋਦੀ ਮਾ। ਸਲਾਮਤ ਰਹੋ ਭਾਈ, ਸਲਾਮਤ ਰਹੋ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਸਖੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਨੰਗਲਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਬਾਈ, ਵਿੱਚ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਕਰਦਾ ਸੋਲੀ ਤੇ ਬੋਲੇ ਦਾ ਗੁਲਾਮ ਯਾਰੀ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ।
ਸਖੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਰੰਗ ਲਾਵੇ ਇਹ ਤਾਂ ਨੌਕਰ ਦੀ ਗੱਲ ਆਈ ਸਰ ਜਾਓ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦੱਸਾਵਾਂ ਮੇਰਾ ਮੌਲਾ ਕਿਤਨੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨਬੀ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਬਾਰੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਹੈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਬਾਈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਬਣ ਗਈਆਂ ਬਾਈ ਹੁਕਮ ਸੁਣਾ ਆਪਣੇ ਯਾਰਾਂ ਦੇ ਪਲਾਣ ਲਹਾ ਕੇ ਤੂੰ ਅੱਜ ਮੇਰਾ ਹੁਕਮ ਸੁਣਾ ਜਾ ਆਲੀ ਆਲੀ ਸਲਾਮਤ ਰਹੋ ਬਾਈ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋ ਜਦੋਂ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨਬੀ ਐਲਾਨ ਕੀਤਾ ਜਿਸ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਮੈਂ ਮੌਲਾ ਉਸ ਦਾ ਅਲੀ ਮੌਲਾ ਸੱਚ ਆਉਣਾ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਹਰ ਬੰਦੇ ਸੁਣਿਆ ਹੈ ਇੱਕ ਲੰਬੇ ਕੱਦ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੈ ਉਹ ਸਲਮਾਨ ਦਾ ਮੋਢਾ ਲਾ ਕੇ ਦੇ ਮੈਨੂੰ ਤਾਂ ਸੁਣੀਂਦੀ ਕਾਸ਼ਾ ਨਹੀਂ ਕਿ ਰਸੂਲ ਕਿਹੜੀ ਗੱਲ ਖੜਾ ਕਰਦਾ ਹੈ ਏਡਾ ਵੱਡਾ ਤੇ ਲੰਬਾ ਕੱਦ ਦਾ ਸੂੰ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤਾਂ ਲੱਗਦਾ ਇਤਰਾ ਬੈਠੇ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਸਲਮਾਨ ਡੇ ਕੇ ਅਦਾ ਉਹ ਮਰਨੀ ਪਿਓ ਦੇ ਬਚੜੇ ਕਾਦੀ ਧੈਣ ਦਾ ਵੱਡਾ ਹੈ ਅਤੇ ਐਲਾਨ ਹੀ ਧੈਣ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਅਦਾ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਤੂੰ ਦੱਸਾਂ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨਬੀ ਗੱਲ ਕਰ ਕੀਤੀ ਹੈ ਸਲਮਾਨ ਉਹਨੂੰ ਗੱਲ ਕਰ ਕੀਤੀ ਹੈ ਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਆਖਿਆ ਖੁਦਾ ਸਰ ਲਮਕਾ ਕੇ ਤੂੰ ਅੱਜ ਮੇਰਾ ਹੁਕਮ ਸੁਣਾ ਜਾ
ਆਮਦ ਰਹੋ ਦੁਨੀਆਂ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਨੇ ਇਸ ਤੋਂ ਹੀ ਕਾਇਮ ਇਲਾਨ ਕੀਤਾ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨਬੀ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਉਹ ਜ਼ੀਰੋ ਮੀਟਰ ਹਾਜੀਓ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਹੋ ਜੇ ਤਾਈਂ ਅੱਲਾਹ ਆਖੇ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਬੋਲੇ ਕਦੀ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਕੀਤੀ ਹੈ ਤੁਹਾਡੇ ਤਾਈਂ ਪਹੁੰਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਅੱਜ ਤੂੰ ਪਾਗ ਮੇਰੇ ਲੈਂਡ ਸਲਾਮਤ ਰਹੋ ਬਈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਯਾਰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਵਗੀ ਹੈ ਬਈ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜੀ ਉਹਨੇ ਜੀ ਨਾ ਕਰਾਂ ਅਸਾਂ ਕੀ ਦਈ ਜ਼ੁਲਮ ਅਖੀਰੇ ਉਹ ਅਸਾਂ ਮਾਰੇ ਵਿੱਚ ਕਰ ਬਲ ਦੇ ਭੈਣੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਗਰੀਬ ਮਰ ਪਵੇ ਪੂਰੀ ਮਖਲੂਕ ਜਨਾਜ਼ੇ ਨਾਲ ਆਉਂਦੀ ਹੈ ਕੋਈ ਗਰੀਬ ਹੋਇਆ ਵਾ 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 ਆਏ ਤੇ ਗਰੀਬ ਨਾਲ ਪੂਰੀ ਮਖਲੂਕ ਆਉਂਦੀ ਹੈ ਕਰਬਲਾ ਚ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਅਮੀਰ ਜੋ ਕੁੱਠਾ ਹੈ ਜਨਾਜ਼ਾ ਕਿਤਨਿਆਂ ਬਣਿਆ ਤੁਹਾਡੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਮੁਸਾਫਿਰ ਮੈਂ ਕੋਈ ਮਰ ਪਵੇ ਭਾਵੇਂ ਰਾਤ ਹੁਣੇ ਅੰਸੋ ਗੁੱਸੋ ਦਿਵਾਏ ਕਫਨ ਨਿਵਾਏ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਮੁਸਾਫਿਰ ਕਹਾਂ ਪਰਦੇਸੀ ਦਾ ਇਤਨਾ ਦਰਦ ਕੀਤਾ ਹੀ ਘਰ ਬਲਾ ਚ ਮੈਂ ਭੈਣ ਦਾ ਬਿਰਾ ਦਿਲਾਜ ਤੇ ਪੁੱਛਦੀ ਗਲੀ ਹੈ ਮੈਂ ਕਿਤਨਾ ਰੋਵਾਂ ਸਜਾਦ ਮੈਨੂੰ ਬਿਰਾ ਦੇ ਖਾਤੇ ਤੂੰ ਪੁੱਛਦੇ ਮੈਂ ਕੁੱਠੇ ਦੀ ਮਾਤਮ ਅਫਜ਼ਲ ਖਾਨ ਕਰਬਲਾ ਤੂੰ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਬਾਬਾ ਜੀ ਕਹਿੰਦੀ ਤਾਂ ਸਾਰੇ ਇੱਕੋ ਜਿਹੇ ਕਾਫ ਲਈ ਦੋ ਕਹਿੰਦੀ ਵੱਡੇ ਗਰੀਬ ਐਨ ਮਰਦਾਂ ਚੋਂ ਸਜਾ ਗਈ ਮਜ਼ਦੂਰਾਂ ਚੋਂ ਰੁਬਾਬ ਆਈ ਆਲਮਾਂ ਦੇ ਸਾਰ ਤਾਂ ਗੁਰਾਂ ਰੱਖਾ ਕੇ ਪਹੁੰਚ ਕਰਬਲਾ ਤੂੰ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤਾਂ ਇੰਨਾ ਦੂਨ ਤਕਲੀਫ ਕਿਉਂ ਆਈ ਬਾਬਾ ਤਕਲੀਫ ਇਸ ਵਾਸਤੇ ਜ਼ਿਆਦਾ ਆਈ ਹੈ ਪਿਓ ਦੇ ਨਾਲ ਪੁੱਤਰ ਕਹਿੰਦੀ ਆਈ ਮਾਂ